دی شکل آلے کوں تیار کیتس، میں نوکر ہاں۔ اکبر خیمے توں ٻاہر آئے، ہر ملک دے کانڈھے آئن وطن آلے۔ ہک شام توں وکھرا کانڈھی آئی، جیندے ہتھ اچ ٻہوں سوہݨا تے قیمتی سہرا ہئی۔ ایں سوہݨا سمجھ کے حسین دے ٻچڑے دے ڳل اچ سہرا پوائے۔ ایں سہرے دے سینے آلا پھل ایݙا بھاری ہئی، بنرا قالین تے نہیں، سرخ قالین تے ستے۔ ہکل ماریس، بابا میں لہندا پیاں۔ شبیر آہدے، اٻاہلا نہ تھی، میں آندا پیاں۔ اکبر توں زین چھٹی، شبیر توں ٹٻا چھٹا۔ اندروں بھیݨ پچھے، شبیر کیا ہویا؟ حسین آہدے، میݙا اکبر مویا۔ بی بی آہدی، نال ڄلاں؟ شبیر آہدے، کیوں عالیہ؟ بی بی آہدی، 18 سال جو پلیندی رہی ہاں، چھیکڑی ویلے پتر کوں جیندا مل تاں گھناں۔ شبیر آہدے، عالیہ دعا کر، جیڑھی حالت اچ ہویا تیکوں جیندا آ ملیساں۔ جیڑھی حالت اچ ہویا تیکوں جیندا ملیساں۔ حسین ٹرے، میدان اچ آئے، ہر پاسے حسین نگاہ کیتی، 9 لکھ ہسدا ہے۔ ہک ٻڈھڑا پیو کمر تے ݙوہیں ہتھ، رو رو کے آہدے، مسلمانو، مارا تاں ہیوے، میݙے ٻچڑے کوں سمایا کتھ ہیوے؟ میں اوں جوان دا ٻڈھڑا پیو ہاں، میݙی غربت تے ترس کرو، میکوں پتر دی لاش تے گھن ڄلو۔ حسین غربت دے ہوکے ݙتے، سامݨے شبیر ݙٹھے، ہک فقیر ہے جیڑھا سر اچ کاسا مار کے آہدے، ہائے جوان۔ حسین ٹردا ہویا فقیر دے سامݨے آئے، مونڈھا لا کے آہدے، ایݙا اچا ویݨ ودا کریندیں، تیݙا کوئی جوان مر ڳئے؟ ہتھ ٻنھ کے آہدے، امیرا، میݙا نہ ہا، دعا کر، جیندا ہا سوہݨا ٻہوں ہا۔ شبیر آہدے، نشانیاں ملا، ہک میں ودا لبھداں جو میݙا جوان لہہ ڳئے۔ نشانیاں ملا۔ اے آہدے، پہلی نشانی سمند گھوڑے دا سوار۔ غریب جگر تے ہتھ رکھ کے فقیر دو ݙیکھ کے آہدے، میں تاں سفید ٻدھائی ہئی۔ اللہ ڄاݨے نانے دی امت رنگین کر چھوڑائے۔ آہدے، ݙوجھی گلابی پڳ۔ شبیر آہدے، میں سفید ٻدھی ہئی۔ آہدے، تریجھی کوئی صغریٰ بھیݨ ہئی۔ اللہ ڄاݨے مدینے راہندی ہئی۔ بھیݨ نال اونکوں پیار کتنا، توݨے جنگ دا زور ہوندا ہا۔ امیرا، کہیں کہیں ویلے سامݨے والے ٹٻے تے چڑھ ویندا، ݙوہیں ہتھ رکھدا سر تے، مدینے دو منہ کر کے آہدا، صغریٰ تانگھاں لہا، بھرا کوں برچھی لڳ ڳئی۔ تانگھاں لہا۔ ختم اتھائیں ہکو ویݨ، ممبر بھرا دے حوالے، بھرا کوں برچھی لڳ ڳئی۔ شبیر آہدے، میݙا پتر آ، رل کے ڳولوں۔ اڳوں شبیر، پچھوں فقیر۔ ست قدم ٹرے حسین، فقیر اڳوں ول آئے۔ قدماں تے جھݨائے۔ آہدے، اللہ دے ناں تے ݙسا، تیݙا کیا لڳدا ہے؟ سید آہدے، میݙو ݙیکھ، میں غریب دا پتر ہے۔ ممبر دی عظمت دی قسم ہے، شبیر 11ویں قدم تے ڳئے، فقیر اڳوں ول آئے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اللہ دے ناں تے ݙسا، اے سوہݨا ٻچڑا تیݙا ہے؟ سید آہدے، جلدی آ، میکوں ٻچڑا سݙیندا ہے۔ ممبر دی عظمت دی قسم ہے، 17ویں قدم تے فقیر اڳوں ول آئے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، من ڳیاں پتر تیݙا ہے، تیݙے نال رس پیاں۔ شبیر آہدے، میݙے نال ٹردا ہیں، اوں ویلے ناویں منیندا، ہݨ کیویں منئی؟ آہدے، امیرا، میں تیݙے نال سفر کریندا آیاں، میں تیݙا چہرہ ݙیہدا آیاں، تیݙی ݙاڑھی کالی ہئی، کمر سدھی ہئی۔ جݙاں جوان دی لاش دے کول آئیں، کمر جھک ڳئی، ݙاڑھی سفید ہو ڳئی۔ من ڳیاں تیݙا پتر ہے، تیݙے نال رس پیاں۔ شبیر آہدے، فقیرا، روا نہیں، اڳیں زمانہ میݙا دشمن ہے۔ توں کیوں رس پئیں؟ آہدے، امیرا، اپݨی جان بچائی، سوہݨا ٻچڑا کُہایا ای۔ سید آہدے نہ بھڄیندا دین نہ بچدا۔ جݙاں دین دا نام آئے قدماں تے جھڑݨے، آہدے توں کئی حسین ہے؟ سید آہدے خضر میکوں سنڄاݨ، او غریب میں ہاں۔ سید آہدے میݙی دید مک ڳئی، میݙا اکبر لہہ ڳئے۔ اے ہن ذاکر عمران رضا کانجو صاحب۔ ہݨ تہاݙے سامݨے ذاکر مسافرۂ شام زاہد عباس خان صاحب ڈہر اختتاح فرمیسن، انہاں توں بعد سید الذاکرین بابا سید محسن رضا شاہ صاحب اختتاح فرمیسن، انہاں توں بعد شہنشاہ مصائب ذاکر مسافرۂ شام زوار آغا عابد حسین کانجو صاحب اختتاح فرمیسن، انہاں توں بعد فخر شعراء عابد معصومین شہر آل عمران جناب شوکت رضا شوکت صاحب اختتاح فرمیسن۔ وقفہ نماز جمعہ ہوسی، ٹھیک ادھا گھنٹہ بعد دوبارہ مجلس عزا شروع ہوسی۔ کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کروب المومنین بحق أخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام، بحق ناد علی مظہر العجب۔